آباد نساسی نگاہ محمد عربی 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 تمس منہو پراناسی ثنائے محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی ہتو پانو کمیوک چھی غم ہتو پانو کمیوک چھی غم چھکھائی باہوش روز مکم ہتو پانو کمیوک چھی غم چھکھائی باہوش روز مکم ہتو پانو کمیوک چھی غم چھکھائی باہوش روز مکم ہتو پانو کمیوک چھی غم چھکھائی باہوش روز مکم مگر راسن گدائے محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی شہنشاہ چھپ اگر راسی گدائے محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی شہنشاہ چھپ اگر راست گدائے محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی تمیز منہو برانشی ثنائے محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی اگر اندر اچک باغس رنگا رنگ پوش ناگس اگر اندر اچک باغس رنگا رنگ آبزی ناگس اگر اندر اچک باغس رنگا رنگ آب جی ناگس اگر اندر اچک باغس رنگا رنگ آبزی ناگس اگر ہو رہی اگر راسی نگاہ محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی مگر ہو رہی اگر راسی نگاہ محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی آباد نساسی نگاہ محمد عربی تمس منہو پراناسی ثنائے محمد عربی آباد نساسی
nigahe Muhammed Erbi. Reli tasıt agar çiman Teli tav dil bana adsan. Reli tasıt agar çiman Teli tav dil bana adsan. Reli tasıt agar çiman Teli tav dil bana adsan. Çelik tavdır bana adson, çelik tavdır bana adson. Velit panas viche kelbon ridaye Muhammed Erbi. Suyabad misasi nigahe Muhammed Erbi. Velit panas ridaye Muhammed Erbi. Suyabad misasi nigahe Muhammed Erbi. Müslüman paranasi sanaye Muhammed Erbi. Suyabad misasi nigahe Muhammed Erbi. Rindai chuklali jauhar kek Lakakunas lagi adgrak. Rindai çular cevher ket bıçak kunas lagi adgrak. Rindai chuklali jauhar kek Bıçak kunas lagi adgrak. Bıçak çular lagi adgrak. Bıçak kunas lagi adgrak. Saat andar kanau bozak Sadaye Muhammed Erbi. Suyabad misasi nigahe Muhammed Erbi. Saat andar kanau bozak Sadaye Muhammed Erbi. Suyabad misasi nigahe Muhammed Erbi. Müslüman paranasi sanaye Muhammed Erbi. Suyabad misasi nigahe Muhammed Erbi. Yino iblis pari azan Kari magrur mashi kurgan. Yino iblis feriyazan Kerim agrur maşi kurban. Yino iblis pari azan Mashi kurgan Kerim agrur maşi kurban. Kerim agrur maşi kurban. Talgin teki ayan Manaye Muhammed Erbi. Suyabad misasi nigahe Muhammed Erbi. Hem yuktalgin teki ayan Manaye Muhammed Erbi. Suyabad misasi nigahe Muhammed Erbi. Müslüman paranasi sanaye Muhammed Erbi. Suyabad misasi nigahe Muhammed Erbi. Dikey darbari kasıkdam Saat angar banak badam. Dikey darbari kasıkdam Saat andar banak badam. Dikey darbari kasıkdam Saat andar banak badam. Saat andar banak badam. Saat andar banak badam. Dikey gönül
حاصل رضائے محمد عربی چسوی آباد میساسی نگاہ محمد عربی کھائی ملک کر حاصل رضائے محمد عربی چسوی آباد میساسی نگاہ محمد عربی ثنائے محمد عربی چسوی آباد میساسی نگاہ محمد عربی سنی یل در جگر اللہ ننی اد کیا گو فنکلا سنی در جگر اللہ ننی کیا گو فنا کلا سنی در جگر اللہ ننی اد کیا فنکلا ننی کیا گو فنا کلا ننی کیا گو فنا کلا بنی چشمن اندر پیدا وفائے محمد عربی چسوی آباد میساسی نگاہ محمد عربی بنی چشمن اندر پیدا وفائے محمد عربی چسوی آباد میساسی نگاہ محمد عربی ثنائے محمد عربی چسوی آباد میساسی نگاہ محمد عربی شکھائی عاشق روز خلوت وچھک نور نبی برحق چکھائی عاشق روز خلوت وچھک نور نبی برحق شکھائی عاشق روز خلوت وچھک نور نبی برحق وچھک نور نبی برحق وچھک نور نبی برحق چچیو گل کریم برحق نگاہ محمد عربی چسوی آباد میساسی نگاہ محمد عربی چچیو گل کریم بشک نگاہ محمد عربی چسوی آباد میساسی نگاہ محمد عربی چچیو گل کریم بشک جزائے محمد عربی چسوی آباد میساسی نگاہ محمد عربی چسوی آباد نساسی نگاہ